السلام عليكم، مرحبا بكم معنا في حصة لا باتيسري فين. معكم شيف سفيان ورايح نقدم لكم اليوم اون غوسيت اللي هي لو شوسون او بوم. لهاد لا غوسيت رايحين نستعملوا لا بات فويتي مع اون كومبوت دو بوم. لا بات فويتي تاعنا رايحين نستعملوا فارينة، مارغارين دو فويتاج، ملح والماء. ولا كومبوت دو بوم تاعنا رايحين نستعملوا لا بوموندي، التفاح اللي نكونوا نقشروه نقيوه ونقطعوه اوندي. وعندنا السكر، نص لا موتيي دان باتون دو كانيل، نص عود تاع قرفه وشويه زبده. وللتزيين رايح نستعمل انا شخصيا دي زامون ديفيلي، un peu de pistache moulu, nappage, sucre glace. ورايحين نستعملوا تاني de la dorure اللي هي بيض مع un jaune d'œuf et une pincée de sel. نجوزوا الآن لطريقة التحضير. نبداو بلا بات فويتي. ناخد الفارينة تاعي اللي كنت سيرتها من قبل. دونك نحطوا لا فارين تاعنا في الخلاط، نزيدوا الملح و نحطوا الماء تاعنا. فوالا توجور نبداو اون بوتيت فيتيس. كيما قلت لكم نستعملوا لا فوي باش لو غلوتين تاعنا باش لا بات تاعنا تخرج لنا طريه. هي غير نخلطوا شويه نديباراسيو لا بات تاعنا سور لو بلان دو طرافاي. نشفو بيان البلان دو طرافاي تاعنا باش ما تلصقش لا فارين. نتميزيو لو بلان دو طرافاي تاعنا. وإذا شفنا بلي لا فارين تاعنا جايه شويه ليكيد باسكو سا ديبون لا فارين اللي نستعملوها كيفاش تابسوربي الماء، نعاودو on fait ceci. اسمها نشفو الفارينة تاعنا. sans trop la travailler, on va juste la fraiser. Voilà. Et on va la débarrasser ou نخلوها au repos pendant un petit quart d'heure. Je vais la débarrasser dans un plat. نجبدوا الفيلم تاعنا باش نغطيو لا ديترامب اللي تحصلنا عليها.
ونحطوها au repos في الفريغو. بعد ما حطينا لاباط تاعنا او روبو دونك لمده 10 الى 15 دقيقه نمروا لا كومبوت دو بوم. بصح قبل هذا الشيء رايحين نقوا لو بلان طرافاي تاعنا. باش نديرو لا كومبوت دو بوم ناخدو لا كاسرول تاعنا نحطو فيها لو سكر. السكر تاعنا نحطوه on va le caraméliser. Donc on va cuire un sucre caramel qu'on va déglacer un peu de beurre. بعد نرمو عليه la pomme et العود تاع لا كانيل. دونك حطينا السكر تاعنا في لا كاسرول. باش يجي عندنا ان بون كراميل لازم دائما نحطوا لو سكر في اون كاسرول ا فون ايبي. لازم لو فون تاعها يكون خشين. كي نشوفوا يبدا يدوب نحركو sans utiliser بلا ما نستعملوا سباتول ولا كما نشوفوا. pour éviter la cristallisation du sucre. Oula, شفنا بلي c'est trop fort. Entre temps, نجبدو une spatule ou une cuillère en bois. كي نشوفوا بلي السكر داب كاع là on peut le manipuler. نقدروا نمانيبيلوه parce que c'est bon le sucre راهو داب. on va le déglacer بهذيك الزبده. voilà كي يكون نشوفوه تميلونجا وتحصلنا على un mélange homogène نرمو عليه les dés de pommes اللي كنا نقيناها ومع bien sûr العود تاع القرفة اللي رايح يمدلو ان بارفان. نقدروا ما نحطوش القرفة ولا كنا ما نحبوش القرفة. Il faut faire attention parce que التفاح c'est un aliment اللي يذوب بالخف. donc كي نشوفوا بلي لا بوم تاعنا بدات الفون نديرو à feu moyen, hein, d'accord. هي لا بوم ما تطولش باش طيب. il faut juste bien remuer. لازم نخلطو bien باش ما تلصقلناش في الفون تاع لا كاسرول وما يعطيلهاش لو غو تاع لو برولي لو غو تاع الحريق. هكذا لا كومبوت تاعنا راهي واجده.
نحوها من الفرن ونخلوها تجيه. بعد ما لا بات تاعنا elle s'est bien reposée, نوجدوا le beurre تاعنا de sorte لهذا الشيء رايح نستعمل du papier sulfurisé. نحط le beurre تاعي اللي يكون à température ambiante de préférence ما يكونش يكون à température ambiante. نكونوا خرجناه من الفريغو depuis un bon moment. نغطيه بالبابي تاعي باش نرجعو طري. لو غولو باش هكذاك يكون عنده لا ميم تكستور مع لا ديترامب تاعنا وما يتقطعليش داخل لاباط. اي بور افوار ان كاري فوالا. نمشي الزبده تاعي باش بلوتو لا مارغارين دو فويتاج تاعي نمشيها باش تاخد اون فورم ريكتانغولير. Bien sûr, la pâte feuilletée, qui la margarine de feuilletage, nous pouvons aussi un beurre de feuilletage, le beurre sec. Voilà, cette العملية تسهل لي le tourage تاعي. Voilà. Donc نعاود ناخذ لا بات تاعي اللي خليتها au repos. Je farine mon plan de travail. Je reprends ma détrempe. Je farine et je vais former une enveloppe. Donc, لازم كي نحل لي بور نخلي توجور هاد لا بارتي تاع لو سونتر نخليها هي اللي تمشي لي لاباط باش بوغ ايفيتي باش لاباط ما تتقطعش. اوكي نخلي نحطو لا بارتي سنترال ونغطيه لا بات تاعي. De sorte et il faut pas hésiter à fariner. لازم donc ندير le premier tour
تاعي. Je vais essayer de l'étaler. نحل la pâte. La longueur لازم تكون 3 fois la largeur. يعني الطول تاعها لازم يكون 3 خطرات العرض تاعها. Et là أنا je vais procéder كاين عدة طرق. أنا نستعمل طريقة اللي هي je vais mettre ندير 3 tours doubles ou plutôt 2 tours doubles et 2 tours simples. كاين اللي يدير تانيت 6 tours simples. هذا c'est ce qu'on appelle un tour double. Un détail important pour éviter باش ما نتحصلوش على une pâte feuilletée اللي تكون ناشفة. Il faut toujours لازم دايما نحيو هذاك l'excès de farine اللي يكون على فارين على pâte بهذه الطريقة. ونعاود ندير le deuxième tour sans laisser reposer. D'où la nécessité مع الأول كما قلت لكم ما نستعملوش le crochet. Le crochet il pétrit la pâte donc يعطي لها une force alors que لهنا عندي une pâte qui est souple à travailler. Toujours j'essaie de garder de la forme régulière. ونعاود j'enlève l'excès. هو الصح كاع في le premier tour. Il faut éviter لازم نتفاداو هاد لو تري هذا في لي تور دوبل. هاد لو تري ما لازمش يكون في الوسط يكون في لو بور pour qu'il y ait une bonne répartition du beurre. Voilà. Je vais souder. Et là, la pâte تاعي لازم لها du repos. Donc, نجبد le plat تاعي باش نديباراسي la pâte ونديرها تروبوزي نص ساعة كما قلت لكم من قبل. Bien sûr, نغطيها دايما un film en plastique. وكي نغطو une pâte un film en plastique pour éviter باش l'humidité ما تنحطش فوق la pâte. وكي نفيلميو اون بات لازم دائما نفيلميوها او كونتاكت. فوالا ونحطوها au repos. Et là je vais débarrasser mon plan de travail. بعد ما خلينا لا بات تاعنا او ريبو نعاودو نجبدوها باش نديرو لها لي دو ديرنيي تور تاعها. وهاد الخطره سي دي تور سامبل. Voilà, je vais fariner mon plan de travail. دايما c'est le même principe.
à la différence, à l'extilaf, le tour double, on va plier de cette façon. On déroule le deuxième. Et donc ça nous fait 2 tours double et 2 tours simples. Qui m'appelle, je vais souder. Je farine. نعاود نحطها والربو بصح هاد الخطرة le repos لازم يطول, c'est-à-dire à peu près 1 heure de temps هكذاك. Ou même un peu plus. Voilà, et je vais l'emprunter, c'est bon, درت لها les 6 tours تاعها. بعد ما خليت donc la pâte تاعي au repos, كملت la pâte feuilletée تاعي, كملت la compote de pommes, donc je vais passer la réalisation des chaussons aux pommes. وانا يعني لقضية الوقت كنت وجدت من قبل une pâte feuilletée اللي خليتها reposer bien باش تكون واجدة للعمل. Donc je vais débarrasser mon plan de travail. Je ناخذ ma pâte feuilletée. هذه اللي كنت وجدتها من قبل. نوجد un emporte-pièce باش نحي. أنا استعملت un emporte-pièce بهذا الحجم, هي de préférence يكون هكذا ولا أكثر. نحي كاع واش ما نسحقش ونبداو la réalisation des chaussons. Donc نحل la pâte تاعي environ un demi-centimètre, voire 6 millimètres. Voilà. Voilà. نحلوها كيما هكذا. Donc قلنا 5
6 mm. Voilà, وجدت لاباس تاعي دوك رايح نقطع دي سيركل كيما هكذا. نكمل بهذه الكيفية. وهاد لاباط نحيها بجيه ونقدر نستعملها pour la confection par exemple d'une pizza couverte ou là. نزيد نكبرهم شوية. أنا خيرت je vais les fourrer aux pommes. نقدروا نستعملوا autre chose à la place donc de la compote de pommes. إذا ما كانش عندنا de la pomme, on peut utiliser autre chose. Voire des morceaux de chocolat. Voilà. Donc mes abaisses واجدين. Je vais prendre ناخذ la dorure تاعي اللي حطيت فيها l'équivalent donc تاع 2 œufs, donc زوج بيض, un jaune d'œuf, صفار بيض et une pincée de sel. Le sel qui sert باش يمدلنا de la couleur et il liquéfie les œufs aussi. ناخذ un pinceau. La compote taille bردت, donc je vais la débarrasser dans un petit récipient. ناخذ une cuillère. ونبدأ. Donc je vais contourner, ندير la moitié du chausson تاعي. ونحط l'équivalent d'une cuillère à soupe ou là un peu plus la compote de pommes. وكي نغلق de l'intérieur vers l'extérieur, من الداخل لبرا باش نحي كاع l'air اللي هو الداخل. نكمل لي زابيس تاعي بهذه الكيفية.
Voilà, maintenant c'est plus pratique. Voilà. لازم نغلقوهم bien وكما قلت بالداخل البراء. Il faut les séparer. ونكمل حتى يخلصوا لي زابيس تاوعي. ونزيد نحط لا دورور من الفوق باش يمد لهم une couleur dorée. Voilà, بهذه الطريقة. وناخذ une fourchette وندير دي تري كيما هكذا بلا ما نقطع، ماشي بلا بوينت دو لا فورشيت مي بلو دو دو لا فورشيت. بعد ما كملنا لوبيراسيون تاعنا وكنا من قبيل شعلنا لو فور تاعنا à 200 voire 220 degrés. هي ça dépend الفور تاع لا بيرسون. انا سخنته à 220 degrés بصح كي je vais les enfourner وكي نحطهم داخل الفور نهبط لا تمبيراتور حتى 180 à peu près. فوالا نحطوا لي فور لي شوسون بوم تاعنا يطيبوا لمده 35 voire 40 دقيقه. بعد ما خلينا لي شوسون تاعنا 40 دقيقه في الفور نحوهم وندوزو نجبدو اون غري باش نخلو لي شوسون تاعنا يبردوا على لا غري دو بريفيرونس. فوالا الآن نمروا لطريقة التقديم. دونك نكون نزينوهم. دونك وجدت دو ناباج، des amandes effilées, pistache et sucre glace. هادو سي بون ما نسحقوهمش. ناخدو ان بانسو on va les badigeonner de nappage de préférence هكذاك سخونين. كيما نقدروا نديروا لهم ان بو دو ناباج ا مي كويسون ونعاود نرجعوهم للفور اوسي. Je mets mes amandes défilées.
Ou généralement les fruits secs ils jouent bien à la pomme. Dire un peu de sucre glace. Et pour donner de la couleur, on va parsemer de pistaches. Climat. Et bien sûr, هذه c'est pas une obligation. هذا الخيار تاعي انايا تقدروا تزينوا ولا تقدروا كاريمون ديروهم هكذاك ناتور. Avec du nappage, c'est pas mal aussi. نجيبو صحن التقديم تاعنا. Voilà, et débarrasser le plan de travail. Les chaussons aux pommes, ملاح الوجبة الصباح اللي هي le petit déjeuner. Voilà. هم لي شوسون بوم تاعنا واجدين نتمنى انه يعجبوكم والى نلتقي بكم في الحصه المقبله. الى اللقاء.